سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ناکو طاہر؟ واجہ ڈاڈ سر، جوڑ۔ درنگے سر، ڈاڈ تر۔ ناکو تہ مئے ملک بارہ ہبر کن، سرباز ء کشکاور۔ کشکاور واجہ ما وہدی نشتگیں، کشکاور ہنچیں ملکی بیتا آبادیں۔ ہاں۔ اللہ ہور داتا، یا سال کشار بیتا، نن دو سئے سال ما نگن وارتا چہ مہر و شاپاں۔ ہاں۔ زمیناں نا۔ بلے۔ اپنا تراکتور بیتا، نہ ماشین بیتا، نہ دکان بیتا، اللہ مارا روزگار داتا۔ ما ہرچ کہ دست بور کتگاں، ما گوشت اللہ تہ ہوران دے، ہور آتکگاں۔ آ وہدی ما ہلاریں روزی وارتگ نہ۔ بلے۔ مئے تراکتور گوگ بیتگاں۔ ہاں۔ سباہ کہ ما گوگ ننگار کتگاں تا مغربا۔ بلے۔ یہ مردمان گوشت کہ شما چون کنید، چی وری، بلے اللہ مارا ہنچو ما سئے چار ہمبار پر کتگ دانا کاہا سالے نہ۔ ہاں۔ نی ہنی ما ڈگاران کشیں، چینچ دان کتگ، شگریں تہم در آتکگ۔ بلے۔ زانئے چونے، شی ہنی دہیگ نیه، زکات نیه، چلیگ نیه، روزی حرام ہے نا۔ آ وہدگیں رزق ہلار بیتا۔